ہر سال ماشاءاللہ اکبر محفل کراندا ہے اور اللہ کریم اس نو توفیق دیندا ہے توفیق نال بھی ہوندیاں نے اے بتیاں لائٹیں گے یا اے مطلب اوتے لگا ہے یہ ساری چیزاں دے پھر اخراجات ہوندے تو جو آدمی یہ محنت وقت کوشش کرتا ہے وہ اصل محبت مصطفیٰ وچ کرتا ہے اللہ رب العزت اس سنگیدی اس محفل نو اور اس کوشش نو اپنی بارگاہ وچ درجہ قبولیت عطا فرمائے آمین اس موضوع تے اللہ قرآن پاک وچ ارشاد فرماندے ہیں وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ جو مال اللہ تانوں عطا کیتا ہے اس مال وچوں اللہ دے راہ تے خرچ کرو اس تو پہلا کہ تانوں موت آ جائے اس مال وچوں راہ خدا تے خرچ کریا کر ایک بات یاد رکھو جتنے بھی عورتاں میں مرد بیٹھے ہو جو پیسہ تسی اللہ دے راہ تے خرچ کرو گے او دا تسی اللہ دی بارگاہ وچ جاؤ گے تو ثواب لگو گے ثواب لگو دے ثواب لگو دے اور جو پیچھے چھڑ جاؤ گے ان دا حساب دیو گے پوچھا جانا ہے کہ تو کتھوں کمایا کتھے خرچ کیتے کتھوں کمائے تے کیویں کمائے حلال کتنے حرام کتنے زکات والا کتنے بے زکات کتنے یہ سارا تیرے کولوں حساب بھائی لیا جانا ہے ایک ایک پیسے دا بعد لوگ آندے کہ مال نال نہیں جانا عمومی طور تے بندیاں نے سنیا ہونا ہے بھائی ایتھے ہی رہ جانا ہے مال نال کوئی نہ جانا یہ گل انج نہیں وہ ہور رنگ چاہتے ہیں نال نہیں جانا لیکن کسی رنگ اس نال بھی جانا ہے سرکار دی حدیث مشکات شریف وچ جڑا مال تسی دنیا تے چھڈ جانا ہے اور وہ دو نمبر مال ہونا ہے وہ تواڈی قبر وچ آئے گا سپ دی صورت اور تواڈی قبر تے بہ جائے گا اور تواڈے سپ سینے تے بہ جائے گا اور تانوں ڈنگ مارے گا جنہیں بھی آرام چھوڑیا ہو اور وہ بندہ جب ویکھ کے ڈرے گا تو وہ سپ عربی زبان وچ حضور سرکار پھر سمجھایا وہ سپ آکھے گا آنا کن زکا ہمیں ڈرنا ہے میں تو تیرا خزانہ بہانا مال ہوتا میں تیرا مال ہاں جڑا دنیا کی میں جمع کرتا رہے ہیں دنیا کو بھی کھو کے سوڑ لینا ہے ہوں کیوں ڈرنا ہے میرے کو سو اس وقت تو انو یہ خیال ہونا ہے کہ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ یا اللہ کدی تھوڑی جی من مولت اور دینی نا فاسد گواکم من الصالحین میں اپنا مال اللہ دے راہ دے کے وہی فقیر جانا سبحان اللہ بندے اس ویلے گل کرنی ہے جدو پیچھا آن والی گل نہیں رانی پر میں صلاح کرتا پیا ہوں بالکل میں درویش ہوا بالکل میں آج چھڈو گا دل تو موت آ گئی ہے اور میں تیاری پہ کرتا داڑھی رکھ لوا تو نمازاں بڑا کرا تو ہوں میں یہ کام چھڈ دینا اجے میں یہ کیا سوچتا تو آ گئی ہے تھوڑا جا کدی ٹائم ہو جائے گا یہ قرآن پاک وچ لفظ نے ربی لولا اخرتنی الى اجل قریب یا اللہ کدی تھوڑا جا اور ٹائم دے دیو تو میں ہوں نیک بنوں ہی جاؤں اس ارادے وچ اس ستر سال لگا چھڈیا ہے
17 ਸਾਲਾਂ ਦਾ ਹੋ ਕੇ ਮਰਿਆ ਤੇ ਇਹਦੇ ਆਂਦਾ ਉਹ ਥੋੜੀ ਜਿਹੀ ਹੋਰ ਹੁੰਦੀ ਤੂੰ ਤੌਬਾ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਦੇਖਦੀ ਕਰੂ ਹਾਲ ਮੇਰਾ ਰੱਬ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਜਾਗ ਜਾ ਬੰਦਿਆ ਇਲਾ ਜਾ ਅਜਲਹਾ ਲਾ ਯਸਤਾਖਿਰੂਨ ਸਾ ਜਦੋਂ ਤੇਰੀ ਮੌਤ ਆਉਣੀ ਆ ਤੇ ਇੱਕ ਘੜੀ ਦਾ ਵੀ ਅਗਾਂ ਪਿਛਾਂ ਤੇਰੇ ਨਾਲ ਨਹੀਂ ਆਉਣਾ لہذا اپنے مال وچوں اپنے جیوندیاں رب دے راہ تے کوئی خرچ کیتا قربانی کرنا اللہ دے راہ تے خرچ کرنا مسجد نو پیسے دینا اللہ دے راہ تے خرچ کرنا مدرسے نو عشر دینا اللہ دے راہ تے خرچ کرنا اپنے مال وچوں زکات دینا اللہ دے راہ تے خرچ کرنا حج کرنا اللہ دے راہ تے خرچ کرنا ہے عمرہ کرنا اللہ دے راہ تے خرچ کرنا ہے غریب رشتہ داراں دینا اللہ دے راہ تے خرچ کرنا ہے محلے وچ کوئی غریب ہوے اون دینا اللہ دے راہ تے خرچ کرنا ہے کسے بھوکھے نوں کھانا کھلانا اللہ دے راہ تے خرچ کرنا ہے کسے ننگے نوں کپڑا پہنا دینا اللہ دے راہ تے خرچ کرنا ہے کسے بے سہارا نوں سہارا دینا اللہ دے راہ تے خرچ کرنا ہے کسی یتیم دے سر تے ہاتھ رکھنا ہے اللہ دے راہ تے خرچ کرنا ہے حضور نے فرمایا انا و کافر الیتیم کہاتے ہی جڑا یتیم دی کفالت کرے یتیم نو خرچہ دے وے وہ تے جنت وچ میں نہیں جاواں سبحان اللہ ہے جملہ کر سبحان اللہ فے ساتھیو رضیو ایک قرآن پاک ہے کہ اپنے مال جو اللہ دے راہ تے خرچ کرو اس تو پہلا کہ تو موت آ رسول اللہ جب دنیا تو وصال فرمان لگا تو فرمایا عائشہ گھر وچ کچھ پیسے ہیں اپنی زوجہ نے شادی کرا انہوں نے کہا تھوڑے جے فرمایا دے دے میں اپنے رب نو اس حالت وچ نہیں ملنا چاہتا جا کے کہ میرے گھر پیسے آئے سبحان اللہ بھائی یہ نہیں کر سکتے تسی لیکن سارا لائی اس گل بندے مر جائے حضور نے فرمایا ملحومان لا یشبان دو بھوکھے کدی نہیں رہ گئے ایک علم دا بھوکھا جنوں علم دی چس پی جائے پڑھن تو نہیں لگدا ایک دولت دا بھوکھا ہے جنوں دولت دی چس پی جائے اودے کول جتنی ہور آؤندی جائے اودی بھوک ہور ودھدی جاندی ہے اودی مٹدی اودی بھوک مٹدی نہیں اودی ودھدی جاندی بندے حیران ہوندے پئے تے اڑ کے ڈھیر سارا مڑ وی یہ بیچارہ بھجیا ہے اودی بھائی بھجو بھج نہیں مڑ وی کسے تو سنگیوں کامل بندہ ہو جڑا راہ حق تے اپنا مال خرچ کرتا ہے سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ کو کسی سوال کیتا تھی کہ بی بی جی زکات چاڑیاں روپیاں کی کتنی نہیں تو آپ نے فرمایا تسی دینی ہو تے چاڑیاں چوئے کر پہ جا دے اسی دینی ہوئے گی تے اسی چاڑی تے چاڑی دے دے یہی انہوں نے لوگوں کا طریقہ سی بھائی اگر کسی مسلمان دی تو ساں زمین مال ہڑپ کیتا کھا گئے تو حدیث پاک میں چوند ہے جتنے اینچ زمین تساں مرلے فٹ سرسائی دوجیاں دی اپنے الجان بوجھ کے لیے اندھی ہوئی وہ زمین اتنی کٹی جانی رشتہ وہ زمین کٹ لے وہ وچوں زمین دے وچوں باہر کٹ لے اونا حصہ اجی میں رک کھا لئی دے جو زمین اونا وچوں کٹ
کڈ لینی اتنی سیسائی توڑ تھلے تک ستاں زمین اس ساری زمین اگ دی زنجیر پائی جائے گی اور اس بندے دے گاڑے چ پائی جائے گی جیڑا بندہ اون قبضہ کرتا سبحان اللہ اور اون آکھیا جائے گا کہ حشر دے میدان وچ زمین نو کھینچ کے وہ آکھے گا میں نے یہ عذاب کیوں دیتا جا رہا ہے تو نہ کہہ جائے گا بھی تین پتا نہ آئے تیری نہیں وہ سویان نہ آئے میرے علاوے تو ہم آئی اب تو بھائی وہ نہیں بوجھ چاہا کرو جتنی جان ہو جتنے جو کے ہوگی انہاں چاہیے بوجھ تا اپنے اپنے وزن تو بڑا بھار نہیں جانا چاہیے کسی مسلمان کو تکلیف نہ دیو آسانی دیو یہ مسلمان نہیں تہاڈی وجہ تو کوئی درد وچ نہ ہوے عزیزو اور ساتھیو مال ازمائش ہے لیکن ایک گل یاد رکھو مال نال بیڈ خریدیا جاتا ہے نیندر نہیں مال نال روٹی خریدی جا سکتی ہے بھوک نہیں خریدی جا سکتی دولت نال بڑا گھر خریدیا جا سکتا ہے لیکن سکون نہیں خریدیا جا سکتا وہ کلی چوے یا کوٹھی چوے رب دے وچ تاں انہاں چیزاں نو ذہن وچ رکھیا گیا اور جڑے رسول اللہ سرکار دے غلام آئے انہاں وچ یہ ہی وکھری گل ہے وہ اپنا مال سرکار دے نام تے خرچ کر دیں گے حضرت مولا علی سرکار اللہ اکبر سرکار میرے مولا علی مرشد سرکار آ رہے سن ایک اگے نبینا سی ان کی سے آخیا بھائی بڑے بوڑھے منگے نہیں اج علی پاک پیو دے نہیں انہاں کول مانگ اس ویلے وہ نبینا سی وہ مقدر چنگے آئے ایک گل یاد کر لو سب تو پہنا منگن تو پہنا یہ ویکھیا کرو جن دے کولو منگواں ان دین دی جاچ ہے جس بندے دی یہ جاچ ہی نہیں جن دی دین دی اوقات ہی نہیں ہوتے تو منگنا نہیں چاہیے بندے بعض اوقات اس ویلے پریشان ہو جاندے ہیں جدو مانگو منگتے ہیں تو میں سمجھ آئی گل جدو یہ نہیں خبر پا منگنا کیڑی تھان تو جینا کی منگتے ہیں تو نہیں منگی دا سخی ہیں تو منگی دا تو زیاد سو مرے جاتا ہوگا غریبان تو نہیں امیران تو منگی دا میں گئے نہیں نہ گل منا لیا میں نہیں آندا با امیران تو منگیا کرو میں آنا سخی تو منگیا کرو سخی دے امیر نہیں دیا جیڑے دن دے رہن دے ہون ہون کوئی بندہ اے آکھے بھئی چیل دے گھونسلے وچ گوشت پہ آیا تے دل منیدہ ہے کھاندی رہن دیو اس کی دے رکھ رہا ہے سو سخیاں دا اللہ پاک اپنا انداز مرالا رکھیا مولا علی سرکار آ رہے سن تے اس بندے آکھے یا علی اٹھ گیا سرکار دا غلام نال سی انہوں کا نام سی کمبر سرکار نے فرمایا کمبر روٹی دے لے وہ کھلا رہے آپ نے فرمایا گیا نہیں اسے کہ یا علی روٹی بھانڈے بیچے ٹیفن بیچے توشہ دانے فرمایا وہ ہی دے چھاڑ یا علی وہ جو اٹھتے
اور میں براؤں تھی دے سکتے لاندیا لیٹ ہو جائے اس نے کہا جی جیڑے اٹھتے اٹھتے گئے وہ سارے آپ پچھلے پاس سے قطار سو دیے جٹ لگنا ہے آپ نے فرمایا پر قطار ہی خدا چھڈے نو کلار کے کی کرنا سبحان اللہ وہ سخی جیڑے دین والے ہیں انہاں دا رنگ آیا سرکار بازار وچ لگے ہو مولا علی سرکار تے وہ اگے بی بی پاک فرمایا سی کہ یا علی آج ساڈا دل ایک ایک انار سمیا آپ لے کے لگے ہوں ایک منگتا ہو سکے یا علی انار تے دیو سرکار فرمایا گھر آئے تو بی بی پاک فرمایا وہ تسی لین انار کیا ہو تو مڑا دے فرمایا میں نہیں ہوتا تھا پر کسے منگیا ہے اللہ جرا دے میں دے چھے اس ویلے بوا کر گیا سرکار فرمایا کون وہ سکے جی ساڈے انار تیار ہوئے نے تے اسی آکھیا پہلے جا کے حضور دی آل دی بوئے تے دیا سبحان اللہ مولا علی سرکار انار گنے تے نو آئے انہوں نے فرمایا بول گئے ہیں کہ ساڈے نے وہ سکھا جی میں گھر دیتے ہی نہیں میں بھولیا کہ یار میں تو بھولے پاس سیدھا تھا گھر ہے تو میں لے کے آیا بھولیا کوئی نہ آپ نے فرمایا وہ میں بھی نہیں بھولیا اس نے کہا سرکار گل تے سمجھاؤ فرمایا اللہ فرماندا جڑا ایک دے وے میں 10 دن سبحان اللہ یہ نو نے 10 سنے ائے او سکھ جی بھی ٹکڑ لیا اس نے کہا گرو تے 10 ہی دیتے ہے ایک میں رکھ لیا سو بھائی یہ دین والیاں دا انداز ہور ہوندا ہے ایک واقعہ بڑا مشہور ہے مدینہ شریف وچ ایک نا حکیم سی اُتے کول ایک بندہ گیا اس نے کہا بھائی ہاتھ دکھائے اس بندہ ماڑا اس نے کہا بھائی شہد لیا اما تینو دوائی دینا اس نے کہا میں تے شہد لبنا کوئی نہ اس کیا حکیم نے بھائی عثمان نام ہے تے ہے رہی میرے نبی سرکار دا یار ہے جے وہ دے کولو جائیں تے لب سکتا ہے وہ بندہ لگا گیا ہو سکتا ہے حضرت میں آیا میں تو تھوڑی شاید دی رہی ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਦੂਜੀ ਵਾਰ ਸ਼ਹਿ ਮੰਗਣ ਆ ਜਾਏ ਦੂਜੀ ਵਾਰ ਪਰ ਕਿਉਂ ਆਵੇ ਦੂਜੀ ਵਾਰ ਤੇ ਬਈ ਬੜੀ ਦੂਰ ਆ ਮੈਂ ਮਿਸਾਲ ਦਿੰਦਾ ਰਹਿੰਦਾ ਮੈਂ ਬਰਫ ਲੈਣ ਆ ਜਾਂਦਾ ਸੀ ਆਨਿਆ ਫਰਿੱਜ ਚਾਹ ਲਈ ਆ ਭਾਈ ਆ ਸ਼ੁਕਰ ਕੀਤਾ ਕਰੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਫਰਿੱਜ ਦਿੱਤੀ ਹੈ ਤੇ ਦੇਣ ਵਾਲਿਆਂ ਵਿੱਚ ਰੱਖਿਆ اپنی رنگ نے وہ بدلتا رہتا رنگ لے آدھا کسی کا رنگ لے آنے ہونا چھپڑیاں دریا ہو جا دریا لیکن ایک گل میں اضافہ کرتا ہوں چھپڑی جتنی بھی بڑی ہو جائے رنگ کی چھپڑی دریا جتنا بھی سوچ لیا مڑ بھی ہوں نام دریا ہی کچھ بندے مزاج کے چھپڑیاں ہوں نے چار آنے بڑے آ جان وہ وڈے ہو جاتے ہیں اور مڑ بھی ہوئی چھپڑیاں والا ہی ہونا آزاد آنا سمجھ آئی خاندانی آدمی خاندانی امیروں یا غریب خاندانی لوگ خاندانی لوگ وہ گیا ہو سکیا سرکار میں شہد چاہیے آپ نے اپنے غلام کو فرمایا ان شہد وہ کھلوتا رہا
آپ نے فرمایا گیان ہی ہو سکے جی شہد واسطے کدے کول بننا کوئی جڑا لینا ہے تو اجازت دیو کیڑے بننے نے فرمایا ہی کی دے جو سکے جی گھڑے فرمایا گھڑے ہی وہ مڑ کھلوتا رہا حضرت عثمان نے کبھی فرمایا مڑ کھلوتا ہے وہ سکے جی گھڑے دو دی تے ایں رکھے ایک لایا تو جی ہن دے کوڑا تے فرمایا دوویں دے چھ حضرات سمجھ آئی جی گل کہ کوئی نہیں وہ ایسے لوگ آئے جنہاں دا نا اجے بھی وہ آتم تائی جو کسی پوچھا بھائی اپنے سخی دیکھی وہ بڑی مشہور ہے نا اس آخیا ویک کون شکار جڑ گیا ہاں میرے علاقے بڑا بڑا رہی سس سارا آتم تائی اپنے پورے قبیلے تائی کا سردار حضور دے زمانے پیچھے دا زمانہ میں پرانے آ گئے اس گل سکھا میں حیران ہو گیا فرماند میں سدیا ان میں 500 بھیڑ انعام دیتے وہ ذبح 100 کیتی ہے میں ان 500 انعام دیتا اس بندے پوچھے نہ رہا کہ اب مر سخی تھا تو نے نے 500 دیتی ہے 100 دینا نہ سخی کی میں ہو گیا تیرے تو بڑا وہ سکھا میرے کو ہزار یعنی نہیں جو میں 500 دیتا ہے ان دے کو ہائی ہے وہ جڑی ساری ذبح کر سکتا میں سمجھا میرے تو بھی بڑا سکھا خدمت تکلف کرنا سنت میں بڑے دور آ گئے گل بڑی کمال تھوڑا جا لیٹ ہو گئے
ਰਾਤੀ ਦੱਸਣਾ ਹੈ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਆਸਤੇ ਉਹ ਘੋੜਾ ਦਵਾ ਦਾ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਵੀ ਤੂੰ ਉਹਨੇ ਕਿਹਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਪੁਰਾਣਿਆਂ ਤੂੰ ਚੰਗੀ ਸ਼ਹਿ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਗਿਆ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਮੈਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਿ ਤੁਸੀਂ ਆ ਗਏ ਮਹਿਮਾਨ ਆਓ ਮੈਂ ਇਹ ਬਈ ਆਪਣਾ ਮਾਲ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਤੇ ਖਰਚ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਬੰਦਿਆਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਿਸੇ ਕਯੂਸ ਦਾ ਵੀ ਨਾਂ ਸੁਣਿਆ ਹੈ ਤੇ ਜੇ ਸੁਣਿਓ ਵੀ ਤੇ ਬੈਣਿਆ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨਾਲ ਹੀ ਸੁਣਨਾ ਹੈ ਬੜਾ ਗੰਦਾ ਤਾਰੀਫ ਕਿਸੇ ਨਹੀਂ ਕਰਨੀ ਤਾਰੀਫ ਕਿਸੇ ਮਰ ਜਾਣਾ ਪਿੱਛੇ ਸਾਡਾ ਕੀ ਮਤਲਬ ਪਿੱਛੇ ਜਿਹੜਾ ਰਹਿ ਗਿਆ ਉਹ ਹੀਰਾ ਦਾ ਸਾਡਾ ਕੀ ਸਾਡਾ ਉਹ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਖਰਚ ਕੀਤਾ ਸਾਡਾ ਉਹ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਪਿੱਛਾ ਰਹਿ ਗਿਆ ਉਹ ਸਾਡਾ ਕੀ میرے دوستو میرے عزیزو اللہ دولت بڑے دل سارے میرے نبی سرکار نے فرمایا مال لیاؤ اللہ کی دیا گل چلی ہوئی مال بنیا بنیا گوڑے دے نال باڑا مینوں پتا ہے نوں میں اپنے بنیا دی تے بول کوئی اے دے نال باڑے امیر بندے نے مینوں نہ منیا دا وی پتا ہے دوانوں وی پتا ہے انہاں بندیاں نوں وی پتا ہے با خبر نال تو سن بال گل ہے پر بڑا یار دے نال تے تمبو تے ای لیندا ہے سبحان اللہ ہیں اے رمضان عزیز میری وقار میرے حضور نے فرمایا مال لیاؤ رب دے راہ تے خرچ کرن دی واری آئی میرے حضور دے صحابہ وچ کھوجنا وی جن نے گھر ویکھیا تے مال کوئی نہیں اعلان سن لیا لیکن مال کوئی نہ یہودی کول ٹر گئے کہن لگے پہلی آ کوئی مزدور چاہیے ہوئے انہیں آخیا پا کھجوراں دا پیان والا جڑا پیواوے ਖਜੂਰਾਂ ਦੇ ਬਾਗ ਨੂੰ ਪਾਣੀ ਲਾਏ ਦੋ ਟੋਪੇ ਖਜੂਰਾਂ ਦੇ ਦਿਆਂ ਸਾਰੀ ਰਾਤ ਖੂਬ ਗੇੜਿਆ ਫਜਰ ਵੇਲੇ ਖਜੂਰਾਂ ਦੀ ਮਜ਼ਦੂਰੀ ਮਿਲੀ ਸਿੱਧੀ ਲੈ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਗਏ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਮੈਂ ਆਪਣਾ ਮਾਲ ਲੈ ਆਇਆ ਮੇਰਾ ਕਬੂਲ ਫਰਮਾ ਲਓ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਬਿਲਾਲ ਇਹਦਾ ਮਾਲ ਲੈ ਲੈ بڑے بڑے مالدار مال لیا میرے اللہ اکبر کبیرہ میں قربان جاواں جدو ابو بکر صدیق دی واری آئی میری سرکار نے ویکھیا گھر کی چھڑی سارے نہیں لیندا کیا ابو بکر میں جب وہ آئے نے تو حضور فرمایا لیندا کیا جی میں کیا حضور جو دسدے شاعر نے آخیا کہ سارے یار سونے سارے یار سونے پر یار سارے یار حضور دے سونے نے سارے یار حضور دے سونے نے پر یار یار دیا یا پانے کیتا پیارے نبی
Yeah.
ਅਸੀਂ ਨਾਲ ਟੁਰਦੇ ਜਾਂਦੇ ਹੋਈਏ ਨਾ ਆਪਣੇ ਕਿਸੇ ਬੇਲੀ ਦੇ, ਤਾਂ ਮੁੜ ਬਾਲਾ ਵੱਡਾ ਸ਼ਰੀਕ ਦਾ ਇੱਕ ਪਾਸੇ ਕੁੱਤਾ ਪੈ ਜਾਏ ਤੇ ਅਸੀਂ ਉਹ ਟੱਕੇ ਕਰਨੇ। ਸਾਡਾ ਪਿਆਰ ਦਿਆ ਹੋਇਆ ਬਚੋ ਕੋਈ ਜੋੜਾ ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਬਚਿਆ। ਕੋਈ ਸਮਝ ਆਈਏ ਕੋਈ ਸਾਡਾ ਤਾਂ ਪਿਆਰ ਇਹ ਦੁਨੀਆਦਾਰਾਂ ਦਾ, ਲੇਕਿਨ ਇਹ ਅਸਲ ਪਿਆਰ ਵਾਲੇ ਆ, لیکن حضور سرکار نو ٹردیا نا پیر تے ایک چھوٹا جیا کنکر چُک گیا جس وجہ تو خون جاری ہویا۔ ترونجا سال مصطفیٰ کریم نو اپنے موڈیا تے چڑھے اور اے طاقت صرف محبت دی نال چڑھیا جاندا ہے، او نہیں چڑھیا جاندا۔ محبت دی طاقت بڑی، عشق دی پاور بڑی، او دے اُتے میں سرکار نوں کھا لیا چڑھ کے۔ جدوں توڑ پڑ گئے مڑے نہیں آکھیا میں اندر نال کے چلی گئی نا، سرکار اندر ہو سکدا ہے کوئی موذی جانور ہو، تسی رکو میں اندر جانا، اندروں ذرا صاف کر لواں، اپنے جتنے غار میں سوراخ ہے وہ نویں بھری اور اس غار نو بند کی اور اڑ کی تھی سرکار اندر آ جاؤ میں قربان جاواں مدینے والے ادھار رکھوئی نہیں۔ سرکار فرما دیتا سچی لالچ موزیاں کو سب تو بچایا قیامت مزار چ رکھ کے موزیاں کو تینو اسی بچاواں گے۔ آنکھے میرے لیلا کی کیتا پیار نبی بڑیا کمال والے
بلیو رلی ہو دیکھیا گیا ہے اپنی زندگی میں چھ چیز نوٹ کی تھی کہ سکون اتنا گھٹتا جاتا ہے جتنی دولت بدتی جاتی ہے ٹھیک ہے تو سمجھ آئی گئے زیادہ جتنا اللہ تعالیٰ دیتا ہو رکھ کے شکر کیا شکر کیتا کرو اور جو اللہ تعالیٰ دیتا ہے وہ دیکھو کوئی بانٹ لیا کرو حضور سرکار دا فرمان ہے کہ بندہ سیر نہیں ہوتا یہ عجیب جیا سسٹم میں دسدا رہنا جی شوگر کے مریض ہوں جنہیں جنا میٹھا کھواؤ انہیں پیاس بڑھتی جائے وہ ہزار مال کا جتنا بڑھتا جائے اتنا پیاس اگاں بندہ ہو رہی موت کھلا دے دوستو فقیر عرض کرتا ہے سلطان بدر رحمت اللہ علیہ فرماندے اللہ دے درویش کامل ولی اللہ والے اگیا کمال دی گل کیتی فرماندے نے بڑ بڑیا ਬਾਹਲਾ ਪੜਿਆ ਉਹ ਪੂਰਾ ਟਾਈਮ ਪੀ ਗਿਆ
ਬਾਬਾ ਡੈਮ ਉਹ ਪੂਰਾ ਡੈਮ ਨਹੀਂ ਗਿਆ ਇਹ ਘੁੱਟ ਭਰਿਆ ਤੇ ਸਾਰਾ ਡੈਮ ਜਿਹਨੂੰ ਲੈ ਗਿਆ ਉਹ ਆਏ ਪੜਿਆ ਲੋ ਅਨਪੜ੍ਹ ਤੇ ਪੜ੍ਹੇ ਦੀ ਚੋਰੀ ਚ ਵੀ ਇੰਨਾ ਫਰਕ ਮਹੀਨੇ ਪਿੱਛੇ ਕਾਇਨਾਤ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪ ਗੁਜ਼ਾਰੇ ਵਿੱਚ ਰੱਖ ਅੱਲਾਹ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਤੋਂ ਪਿਆਰਾ ਕੌਣ ਆ ਕਾਇਨਾਤ ਉਹਨਾਂ ਕੋਲ ਦੌਲਤ ਆਈ ਅੱਲਾਹ ਪੁੱਛਿਆ ਸੋਹਣੇ ਦੌਲਤ ਚਾਹੀਦੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ ਅਗਰ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਤਾਂ ਹਦੀਸ ਪਾ ਕੇ ਜਿਹੜੇ ਪਹਾੜ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰੇ ਸ਼ਾਹ ਜੋ ਅੱਲਾ ਦਿੱਤਾ ਹੀ ਉਹ ਲੈ ਕੇ ਸ਼ੁਕਰ ਕੀਤਾ ਵੈਸੇ ਮੈਂ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਇਹਦੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਲੇਕਿਨ ਬਾਅਦ ਬਾਅਦ ਮੈਂ ਕਦੀ ਕਦੀ ਸਿੱਖਿਆ ਨਹੀਂ ਰਸਤਾ ਕਿ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਬਾਅਦ 9 acres ਜ਼ਮੀਨ ਦਿੱਤੀ ਆ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਲੱਗੇ ਉਹ ਪਿੰਡ ਤੇ ਤੁਹਾਡੇ ਹੀ ਹੋਏ ਸਾਡੇ ਕੋਲ ਵੀ ਬਾਅਦ ਉਹਦੇ ਵੀ 3 acres ਮਸਜਿਦ ਨੂੰ ਅਸਾਂ ਵੈਸੇ ਹੀ ਮਸਜਿਦ ਜਿੱਥੇ ਜਾਂਦੇ ਹੋ ਚੰਗਾ ਪੱਕਾ ਪਕਾਇਆ ਅੱਗੇ ਜੀ ਜਾਂਦਾ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਲੋੜ ਕੋਈ
تو توانے یہ اللہ پاک دا آرڈر ہے کہ بھائی جدو فصل چاہو بیواں حصہ دے چلے سبحان اللہ سارا نہ دیو بیواں تے دیو تو اللہ دے او دے فضل تو دے کرم تے بھروسہ رکھیا کر بیویں دین نال گھٹدا نہیں تے جے تہاڈا گھٹ رکھو ہویا او بیواں رکھیا وی کوئی نہیں بٹنا وہ بھائی نہیں اپنے رب دے دتے ہوئے مال جو دے راہ تے خرچ کرو انجا زمان ایک بڑا سوکھا ہے باپ میرے نو کلے زمین تے اللہ دے راہ تے یہ جا کر سوکھا پتر جے نو مر لے بھی دئیے تے پتہ تے مر لگدا ہے نا بھائی کیڑا ہوں یہ جا کر سوکھا لیکن میں اپنے پتراں نے وصیت دے گراہ بھائی یہ کیتی ہے بھائی میں زندگی دا کی پتہ ہوندا کہ سورے بندے نال کو ہو جائے تے میں دس چلیا کہ یہ پتر ایسا ہے اور ان دے وچ ہی اضافہ کر رہا ہے بڑے رب سونا بندے بے حساب دے سب سوتا نہیں بنیا تو سجنوں اور ویلیوں یہ عرض ہے تے اے ریکویسٹ ہے دنیا دا مال نہ کھایا حوصلہ کریا کھلو جا گیا ان وجہ نہ گل اللہ جی روح بن امیر کرنا چاہے تے لے لیے سبحان اللہ آپ بندہ بارا بجا بھی رہے تو سویرے اٹھ کے بیٹھے تھے جیتو میرے کو مدرسے گیا چار دیا اللہ دی طرح دے ڈیرے تے رکھیا تے میں سمجھیا اے نہیں کام ہوندا او جڑی آئی ہوئی میں بیچ ختم کر دتا ہر چیز ختم کر دتی کہ میں دین پڑھن چلا سودا جو مارنا تے دین مارنا میں اس بندے نوں وی پتہ ہے ٹوکا کیوں میں دتا اج کی دتی ایک زید اور امی دتی بلایا گیا ختم کر دیکھ لیا تو رب سونے نے دین دی برکت نال میرے تے اتنا کرم فرمایا کہ میں جس جاواں بندیاں دے دین نے کی جڑی دل لے لے سبحان اللہ سبحان اللہ میں نے میں لوڑ کوئی نہیں بندے نال ایتھے کھلی جان دے اوپر اے دوڑ سبحان اللہ او دے فضل دی نشانی ہے ساڈے ورگے کون ہے اسی کی چیز ایک تھی نہ ہے اسو دے فضل دی نشانی خدا کرم ہوے تے اور جتنا کرم ہوندا جائے بندے نوں نیویاں نیویاں کرم ہوے تو اونچیا نہیں ہونا چاہیے اگر بندہ دولت ملن نال مال شہرت ملن نال اونچیا ہوے تو مر سمجھا کرو کرم نہیں حادثہ ہے جی بندہ نیواں ہوندا جائے تو مر سمجھا کرو اے تے کرم سبحان اللہ یہ نشانی عزیز امام حضور میاں محمد بن صاحب رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں بے قدران دی یاری Ah
اللہ سونے سب سنگیاں دی حاضری قبول فرما آمین بیمار نو صحت عطا آمین بھوکے نو رزق حلال عطا آمین جنہاں دلاں وچ نیک ارمان ہے نیک دعاواں نیک مراداں نیک تمناواں پوریاں کر آمین میرے مالک و مولا اپنے محبوب دے سرکار رحمت رکھ آمین یا اللہ اپنے نبی سرکار دے دین نو اور ترقی عطا آمین یا مولا قرآن میں گھر کاروبار رزق مال جانے برکت فرما یا اللہ نبی توفیقات وچ برکت فرما دین و دنیا دی خیراں دے یا اللہ اپنے محبوب دے صدقہ راضی ہو جا انہاں دے گھر وچ برکت دے دولت دے برکت دے مال دے نہیں تے میں سارے بھائی نہیں تے اور بھائی